پياري سر ٻوڙو در تي مکي جيئن اسان سڄڻ تيئن رهيو آهي روح ۾. دوستو سنڌي ادبي سنگت شاخ گاجا موري، شاخ دڙو، شاخ دولت پور حسن ۽ شاخ صابو راهو جي طرفان اڄوڪو هي علمي ادبي پروگرام جنهن جي پهرين نشست مخدوم طالب الموليٰ فن ۽ شخصيت پنهنجي پڄاڻي تي پهتي. ٻي نشست سنڌي ٻولي جي انتهائي خوبصورت شاعر، سنڌي ادبي سنگت جي اڳوڻي مرڪزي سيڪريٽري جنرل محترم پريل دايي جي شعري مجموعي ٽٽي جو تند تنبوري جي مهورتي تقريب آهي، جيڪا ٻي نشست آهي اسان جي. اسان باقاعده انهي جي شروعات ڪرڻ لاء وڃي رهيا آهيون. محترم پريل دايي جي شعري مجموعي ٽٽي جو تند تنبوري جي جي مهورتي تقريب جي صدارت سنڌي ادبي سنگت، سنڌ جو اڳوڻو مرڪزي سيڪريٽري جنرل محترم ڊاڪٽر مشتاق ڦل صاحب جن ڪندو. آئون گذارش ڪندس محترم ڊاڪٽر مشتاق ڦل صاحب کي پاڻ اچن ۽ پنهنجي صدارتي نشست سنڀالين. ڊاڪٽر مشتاق ڦل صاحب پاڻ اچن اڄوڪي مهورتي تقريب جي صدارت کي سنڀالين. اسان جي مهورتي تقريب جي مهمان خاص سنڌي ٻولي جي خوبصورت شاعره آپا مريم مجيدي اسان جي وچ ۾ موجود آهن. کين گذارش آهي پاڻ اڄوڪي تقريب جي مهمان خاص آهن، پاڻ اچن پنهنجي نشست سنڀالين. آپا مريم مجيدي. شعري مجموعو ڦٽي جو تند تنبوري جي جو صاحب ڪتاب سنڌي ادبي سنگت جو اڳوڻو مرڪزي سيڪريٽري جنرل سنڌي ٻولي جو انتهائي خوبصورت شاعر محترم پريل دايو جو گذارش آهي پاڻ مٿي اسٽيج تي اچي ويهن. محترم پريل دايو صاحب مهورتڪارن ۾. سنڌي ٻولي جو انتهائي خوبصورت لکاري محترم محمد خان ابڙو صاحب کي گذارش آهي پاڻ اچي مٿي اسٽيج تي ويهن. محترم محمد خان ابڙو صاحب، سنڌي ادبي سنگت جي مرڪزي خزانچي محترم شبير سيال کي گذارش آهي پاڻ مٿي اسٽيج تي اچي ويهن. سنڌي ادبي سنگت جو مرڪزي خزانچي محترم شبير سيال اڄوڪي ان مهورت جي تقريب جا مهورتڪار آهن. الله راهه ڇڏي پرائي پنڌ پيا، الله راهه ڇڏي پرائي پنڌ پيا، بنا نالي سپرين جا ڪي ٻيا، باقيندا ويا صادق بجو سندرا. دوستو اڄوڪي تقريب مهورت جي تقريب جي شروعات ٿي چڪي آهي. گذارش ڪندس اسان جي اڄوڪي تقريب جي صدر سنڌي ادبي سنگت جي اڳوڻي مرڪزي secretary general doctor Mushtaq Phul کي اجرڪ اوڍائڻ لاء سنڌي ادبي سنگت دڙو جي ڪائونسلر محترم حبيب الله ميمڻ کي پاڻ اچن ۽ اڄوڪي تقريب جي صدر محترم ڊاڪٽر مشتاق ڦل کي اجرڪ اوڍائين. محترم حبيب الله ميمڻ.